الله الرحمن الرحيم. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. آمنت بالله كما هو بأسمائه وصفاته وقبلت جميع احڪامه وارڪانه اقرار باللسان وتصديق بالقلب. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت حق. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. آمنت بالله ربا وبمحمد وبالاسلام دينا وبالكعبة قبلة وبالقرآن إماما وبالمؤمنين اخوانا. حڪم جي الله جا، الله جي رسول جا، ڪيم سڀ قبول، مڃيم شريعت محمدي، ڪلمو چئي مقبول. لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم اني اعوذ بك من ان اشرك بك شيئا به واستغفرك اعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم اني اعوذ بك من ان اشرك بك شيئا وانا اعلم به واستغفرك لما لا اعلم به تبت عنه وتبرأت من الكفر والشرك والكذب والغيبة والبدعة والنميمة والفواحش والبهتان والمعاصي كلها وأسلمت وأقول لا اله الا الله محمد رسول الله. اعوذ بالله من الشيطان الرجيم. الرحمن الرحيم. الحمد لله الذي جعل النكاح سببا للأنام وصلا للأرحام فصلا قاطعا بين الحلال والحرام كما قال الله تبارك وتعالى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع فإن خفتم ألا تعدلوا فواحدة. وقال النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. وعنه صلى الله عليه وسلم تناكحوا وتوالدوا وتكاثروا فإني أباهي بكم الأمم يوم القيامة. ثم اعلموا رحمكم الله أن الخاتم والمخطوبة والمرغوبة والمهر على ما تراضياه. وقال النبي صلى الله عليه وسلم. عاقلين بالغين او حر حرتين. وصلى الله تعالى على حبيبه. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى الله اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملڪ الله. يا الله، پنهنجي حبيب جي صدقي، پنهنجي ذات پاڪ جي صدقي. پنهنجي رحمت جي صدقي، پنجتن پاڪ جي صدقي، منهنجا مولا، پنهنجي ڪل ڪائنات جي صدقي، انهن گهوٽ پارن جي لاءِ الله آمين. انهن کي پاڻ ۾ محبت وڌي اتفاق. الله آمين. پنهنجي ٻاجهه ۽ ڪرم نوازي. الله آمين. ڪريم رب، سهڻي رسول الله جي نقشي قدم تي هلائي جا هلڻ جي توفيق عطا. الله آمين. مولا ڪريم رب، پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا. الله آمين. ساري جهان جي مٿان پنهنجي خاص رحمت عطا. الله آمين. منهنجا ٻاجهارا مهربان ربي، ساري جماعت معاجز گنهگار ۽ ٻچڙن تي الله آمين. دنيا ۽ آخرت ۾ ڀلائي نصيب. الله آمين. پنهنجي ڀلائي ۾ بهرو نصيب. الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. الله آمين. وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا ستار يا رب العالمين. الله. ببركة إن الله وملائكته يصلون على النبي. برحق يا نبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه. سائين مبارڪ، راجا مبارڪ. بابا گهوٽ راجا مبارڪ، اختر ڀائي مبارڪ، گهوٽ مبارڪ، سائين لک لک مبارڪ. بابا گهوٽ مبارڪ، لک لک. हमारे खा खा चाहे। सही।